انو ما ادا گوادر ءِ دھرنا ءِ سرا براہ راست شمارا ما سرپدی دیں اور مولانا ہدایت الرحمان حق دو تحریک ءِ رہنما مئے گوما ہمراہداری کنگ ءَ۔ سر السلام علیکم۔ والسلام۔ سر تو مارا بگوش کہ یعنی مرچی 25 روچ شما ادا نشتگ ءُ دھرنا دیگ ءَ ئے۔ 24می روچ ءَ پد یعنی حکومت ءِ نیمگ ءَ چوشیں ری ایکشن او ہچو نپری پولیس ءَ راہ داتا۔ تی را چی سبب، چی وجہ؟ الحمدللہ ما 25 روچ ایں ادا پرامن طریقے ہزارانی مردم 24 گھنٹہ نشتگاں۔ ما وت ادا 24 گھنٹہ موجود آں۔ او اے دوران ءَ 25 روچ ءَ سئے بلائیں ریلی ما کشتا۔ خواتین یک بلائیں ہزارانی تعداد ءَ مئے مات و گوار در اتکگاں۔ او ہزارانی تعداد ءَ کفن پوش ریلی ما کشتا۔ و چکانی یک ریلی بلا آئی توکا بھی ہزارانی۔ بلے وت ضلع انتظامیہ ءِ پولیس ءِ رپورٹ ایں کہ مئے سئے بلائیں ریلی 25 ءَ است دھرنا، یک واقعہ بدامنی ءِ ریکارڈ نہ بیتا۔ یک واقعہ پولیس مارا نہ گوشی کہ مئے کارکن یا مئے عوام ءَ، مئے نوجوان یا، یا مئے ورکر یا یک واقعہ کتا۔ اے باندا مئے ریلی اصل ءَ اے سئے ریلی کہ مئے بیتگاں، اے پورے دنیا ءَ اشانی کردار پدر بیتا، دنیا ءَ دیستگاں اشانی۔ او باندے ریلی اے سئیناں چہ زیادہ تاریخی بی۔ او اے سئیناں چہ زیادہ ہمے واسطہ ادا صوبائی حکومت ایشی ما گوادر پولیس ءَ را ما ذمہ دار نہ ایں یا گوادر انتظامیہ نہ ایں۔ اے صوبائی حکومت، اے عبدالقدوس بیزنجو صاحب ءَ بغیر تاکہ ادا حمل کلمتی ءَ بیا۔ اے سجینانی سازش ایں، آ گوشاں کہ طاقت ءِ بنیاد ءَ ما طاقت ءَ استعمال کنیں، پولیس ءَ استعمال کنیں، بلے انشاءاللہ ناکام باں، ما مقابلہ کنیں، پرامن ایں، جمہوری ایں، آئینی ایں، و جمہوری و آئینی طریقے ما وتی حق ءَ گریں، و ہچ پولیس ءَ، اگر پولیس ءَ ایکشن کو، انشاءاللہ قدوس بیزنجو وزیر اعلی ہاؤس ءَ آرام یا نہ واپسی نہ نندی۔ اگر بالکل خدا نہ کرے شپا تک تے چوشیں گرفتاری بی بی گڑا باندا تک ریلی چوشیں اثر کپت کن یا نہ؟ ہچ نہ کپی، انشاءاللہ ما گرفتار بباں، باندا ریلی انگا مستر بی، او ما وتی سجے سنگت گوشتگاں ریلی ہر حال ءَ بی، ما موجود باں شر یا نہ باں شر، بلے انشاءاللہ اشانی پت طاقت ءَ نہ بی منا بگراں۔ اے ہم گوشگ بوگا ایں کہ تئی نیمگا چہ ہم گوشگ بوتگ کہ یعنی ریلی ءَ چہ پد ما وت گرفتاری دیں، واقعی شی توکا صداقت است؟ بالکل، اتکگا موشت انشاءاللہ شاندار طریقے ما گرفتاری دیں، پورا ضلع گوادر ءِ عوام ءَ زیراں، ماشاءاللہ رواں گرفتاری دیاں۔ و منی کارکن، منی عوام بھی گوشی کہ ما تئی گوما نندیں، سرکار بندوبست بکن، جاگہ بندوبست بکن، کمان چونکہ 5000 پولیس بلوچستان ءَ چہ آرتگے، مختلف جاگہ آیانا جاگہ دئیگیں، منی ورکر و منی عوام واسطہ بھی جاگہ بندوبست بکن، شاندار طریقہ من گرفتاری رواں سرکار کرا۔ بالکل سر، تو سرپدے کہ یعنی گوستگیں روچا مہمانی میں اتکگا یوسف مگسی صاحب، آ قوم پرست رہنما یا آئی ءِ مرچی گرفتاری ءَ تو چون چارے؟ دری بوکلاٹ ءِ، 80 سال عمر ءِ، مریض ءِ، بزرگ ءِ، مئے مہمان ءِ، آئی ءِ گپ و مرچی ءِ نہ ایں، بابا غوث بخش بیزنجو مرحوم، اللہ آئی ءَ ببخشی، آ دورا چی ہمے فکر ءِ مردم ءِ، آ دورا چی ہمے جلسہ و جلوس و ریلی، کراچی، اسلام آباد، آل پارٹیز، ہر وقت ہمے گپ کہ مرچی جتگ انت، اے 80 سال جنگ ءَ انت۔ 80 سال آئی ہمے موقف آں۔ و باقی اے گپ غلط تو نہ جتگ، حقائق پیش کتگ کہ تو بلوچستان سرا ظلم کنگ ءَ ئے۔ اگاں آئی ءَ گپ جنگ ءِ سرا، اگاں گپ جنگ ءِ سرا آ اگاں مجرم ءِ، آیاں کہ پاکستان پروشتا، آ وزیر اعظم بیتگاں، آ جرنیل بیتگاں، کرنل بیتگاں، عہدہانی سرا بیتگاں۔ آیاں کہ عملی طور ءَ پاکستان پروشتا، آ عہدہانی سرا بیتگاں۔ آ کہ بزگ صرف گپ جنگ ءَ ایں، اگاں پاکستان کجا کوپے نہ پروشتگ ئے۔ آئی ءَ را تو ایف I R کن ئے، جیل کن ئے، مقدمات کن ئے۔ اے منافقت ءِ سیاست ءِ، مئے مہمان ءِ، بزرگ ءِ اور بیمار ءِ اور آئی ءَ را ایف I R king, مطلب بلوچی روایات، بلوچی کلچر، مہمان ءِ عزت، ادا مئے گوادر پولیس ءَ بے احترامی کتا، ایف I R بھی گوادر پولیس ءِ نہ، لکھتا دگرے ءَ، دستخط واجہ گوادر پولیس ءَ کتا۔ ما سرپد آں، اے الفاظ ءَ چہ منا معلوم مارا بیگ کہ اے اتکا دگہ جاگہے ءَ چہ گوادر پولیس ءَ دستخط کتا۔ سر، اے گرفتاری چہ پد سوشل میڈیا پہ اتکگا کہ شما گوشتا کہ ما گوادر پولیس اسٹیشن استی، ایشی مکمل من گھیرا کناں۔ پدا ڈپٹی کمشنر تئی کرا اتکگ، گند و نند کتگ، آئی چہ پد شمئے نیمگا چہ منی ہلاپ بیان جاری بوتگ کہ ما گھیراؤ نہ کناں۔ ایشی سبب چی بوتا؟ آیا ڈپٹی کمشنر ءَ ترا را چی یقین دہانی کنگ بوتگا کہ تو وتی ہمکہ کال داتا بوتا، ہا واپس زرتا بوتا؟ ما ڈپٹی کمشنر اتکگا، ڈپٹی کمشنر ءَ ما اے گوما ریکویسٹ کو، ما سنگتاں مشورہ کو، مئے ہدف مرچی ریلی بھی نہ اور واجہ ءِ گوما بھی مشورہ کتا، واجہ بھی مارا ہمے رائے داتا یوسف مستی خان صاحب ءَ بھی کہ باندہ ریلی سرا شما ٹارگٹ بکنے۔ ادے قوت و لوٹاں کہ شمارا مصروف بکناں، پولیس گوما ٹسلا ببراں، تاکہ باندیں کہ ایک عظیم الشان ریلی پوری دنیا میڈیا ءِ نظر آئی سرا ایں، پوری دنیا ما دعوت بھی داتا اور انشاءاللہ باندا دنیا بھی گندی، تاکہ آ تی ریلی مئے متاثر مبی۔ ما ہمے ڈپٹی کمشنر مئے بلوچ مردم انی اتکا مئے کرا درخواست کتے، ما آئی را عزت داتا و آئی درخواست پدا او ما وتی ریلی، برچی ریلی گھیراؤ واپس زرتا۔ بلے آئی جی پولیس کہ نشتہ کوئٹہ ءَ، مستریں دہشت گرد ہما ایں۔ اے ہما آئی جی پولیس ایں کہ ساہیوال ءَ یک گاڑی توکا سئے چک و پت و مات ایشی کشتا اور ایشی آئی جی پولیس بنائینتگے اور ایشی ہچ درد سر نہ کئے مری کئے زندگ بی۔ زی بھی سعید بلوچ لوگا، سعید بلوچ لوگا چادر و چاردیواری پامال بی۔ و آئی جی حکم بیتا کہ ہر حالا مات و گوار توہین بکن بلوچ، بلے چاپا بیجا۔ و مرچی بھی ہمائی حکم ایں کہ ہر حالا شمارا گوادر ہستے بن گئے، بلے شمارا اے عمل گرفتاری ایں کنگی، آئی جی بلوچستان حکم ایں۔ بلے ما آئی جی ءَ گوشیں ساہیوال نہ، بلوچستان ایں۔ انشاءاللہ ادا ترا ما اجازت نہ دیں کہ تو مئے چکاں تیر بجاں۔ ساہیوال تو جت کنے، بلے بلوچستان ءَ تئی خواہش پورا نہ بی۔ سر، اگاں اے وڑی سچویشن بی بی، لاٹھی چارج نوبت بیت، گڑا تئی ہیالا تو بلوچستان ءَ کہ گوادر ءَ صورتحال ءَ چون گندے؟ اے حالت ءِ ذمہ دار و ہما باں، ریلی دلیل ایں۔ مئے 25 روچ ءِ ریکارڈ پورا اے گپ ءِ گواہ ایں کہ ما پرامن ایں۔ اگاں یکے حالات ءَ خراب کنگ لوٹی و پورے بلوچستان ءَ آس جنگ لوٹی، آئی ءِ ذمہ دار گڑا ادے ہما بے عقلیں حکمران ءَ، صوبائی حکومت ءَ، عبدالقدوس بزنجو صاحب کہ جنید بغدادی ایں بلوچستان ءِ، ہمائی ءِ ذمہ داری ایں کہ بلوچستان ءِ حالاتاں خراب کنگ لوٹی۔ سر، تو انوں مئے چاروکاں گوشت کن تقریباً اے پنڈال ءِ توکا چچو تعداد تک مردم موجود ایں اور بلوچستان کوام کوام ایریا مردم ادا اتکا شرکت؟ ایشی تعداد تو بگو نا، ما بگو نہ گوشاں، ما گوشاں بلکہ 10 لکھ ایں، تو زیادہ میڈیا والا گوشے، سرکار ءِ رپورٹ گوشی۔ علاقہ چی مردم کہاں؟ اگا ایشانی رائے دیما بالکل بند رکاوٹ بوتے، ایشانا آگے نیست گڑا ایش رائے۔ ما سنگتاں گوشتا ہرچی شما جاگے داری ہمودا روڈ بند کنے، دھرنا بدیتا، نعرہ بجنے، نعرہ بازی بکنے، خوف زدہ مبے۔ ہر جاگے داشتے آ شاہراہ بند بکنے، بلاک بکنے، اے بھی شمے احتجاج ایں۔ انشاءاللہ پورے روچا اور آ شاہراہ، چاہے اے کوسٹل ہائی وے بھی شر، چاہے اے پنجگور تربت شاہراہ بھی شر، کجام بھی راہ یا ادارے والا یا پولیس ءَ داشتاں، ہما شاہراہ بلاک بکنے۔ سر، اچو وھدے کہ تو دھرنا دیگا ئے، حکومت ءِ نیمگا تئی ہیالا واقعی سیریس زورگ بوگا ایں، ہما کہ مطالبات تو پیش کتگاں، آ سیریس زورگ بوگا، حل کنگ ءِ دھرنا دیگ ءَ پد بھی مطالبات انگت تک پورا نہ بوتگ۔ اصل ءَ بلوچستان ءِ حکومت کئی ایں؟ اے و ما سادہ بئیں کہ بگوشیں عبدالقدوس بزنجو صاحب ءِ حکومت ایں۔ ما بگوشیں کہ ادا صوبائی کابینہ ءِ گپ چلی۔ ضیاء اللہ لانگو صاحب وزیر داخلہ اتکگا، ما دو گپ اشی کرا جتا کہ ما کہ 13 مطالباتاں کہ ٹرالر مافیا بتچی، اے بھی آ بھی، ما اسے سجیں مطالباتاں ما ختم کناں۔ اے یکی سر عمل مکن، کلی دو گپ واضح کن کہ ایف سی بلوچستان حکومت ءَ چہ زیادہ طاقتور ایں تو اعلان بکن، ما وتی دھرنا ءَ ختم کناں۔ اور ٹرالر مافیا صوبائی حکومت ءَ چہ زیادہ طاقتور، اے دوئیناں تو اعلان بکن، منی دھرنا ختم ایں۔ صحیح ایں، آ کمو خاموش بی پدا لیکن، لیکن ادھر ادھر گپ ءِ سرا داری۔ ما کلی دوئیں، حالانکہ 13 تو کمو دو ڈیمانڈ اتکگا کہ تو بگو ایف سی طاقتور ایں اور ٹرالر مافیا طاقتور ایں۔ ما انشاءاللہ وتی چادر ءَ، وتی سجیں مہلوک ءَ گوشاں کہ برے، ما خامخا ملک ءَ احتجاج کنگ ءَ، ایف سی بھی طاقتور، ٹرالر مافیا بھی۔ گڑا آ تیار نہ، ایشی چہ معلوم بی کہ اے مئے دا بلوچستان ءِ نام نہادی حکومت ایں، ایشانی ہچ نہ چلی، ایشانی اختیار نہ ایں۔ اصل حکومت ہمایانی ایں، آیانی دستا ایں ٹشو پیپر۔ سر، بالکل انو تو گوشگ ات کہ ما 13 مئے ہما کہ لوٹ ہستاں، اے 13 لوٹانی توکا چچو کوئی سرا عمل درآمد کنگ بوتا، چچو کہ سیریس زورگ بوتگ ہما 13 لوٹانی توکا؟ مرچی تقریباً 25 روچے تو دھرنا دیگا تاکہ تئی لوٹ پورا بہ ہما لوٹ۔ اے کہ میڈیا شین کنگا، گمراہ کنگا کہ ما 13 توکا، 13 توکا 16 اشی ما عمل کتا، مطلب سئے آیاں بڑائینتا صوبائی حکومتا۔ مئے 13 اشی 16 سرا عمل کتا۔ آ چیاں کہ پلانی ایف I R کے متعلق کمیٹی کو لکھیں گے، مطلب حکومت تے تی عمل بیتا کہ تین ایف I R ہیں، ہم کمیٹی کو لکھیں گے۔ ضلع گوادر کو آفت زدہ قرار دیا جائے، کمیٹی کو ریفر کریں گے۔ فلاں کہ، مطلب یہ انچش ہیں، حکومت مارا گوشگا ہے کہ تئی وہ عمل ہے، چی عمل ہے کہ کمیٹی کو لکھیں گے۔ وہ ما زاناں بیوقوف ہے یا حکومت بیوقوف ہے؟ ما عمل درآمد لوٹے کہ کار گراؤنڈ سرا بباں، اور آ حکومت گوشی کہ ہم نے کمیٹی کو بھیج دیا ہے۔ عمل درآمد عملی طورا 90 فیصد مئے امورانی سرا نہ، قدرے فرق ءَ، اے چیک پوسٹانی رویہ توکا قدرے فرق ءَ، شاہراہانی توکا ڈبہ مبہ دی کتگ قدرے فرق ءَ، مزید فہرست ما داتگاں شہرانی توکا، اسکولانی توکا، اسپتالانی تہا، گراؤنڈانی تہا، تفریح مقامات انت تاکہ چیک پوسٹاں آ برواں۔ ایشانی سرا فہرست ما داتگاں، آستہ آستہ کم ایش توکا فرق و ما رویہ توکا عوام بھی محسوس کنگا ہیں کہ فرق ءَ، بلے 90 فیصد مئے مطالبات ان سرا انگت تک عمل نہ۔ سر، گڈی جست ہمیش ایں کہ انو تو پوری اوورآل پوری بلوچستان ءِ سچویشن ءَ جاورحال ءَ سرپد ئے، او گوادر ءِ بالفرض انو تو ہم سرپد ئے۔ انو اے ہم گوشگ بوگ ءَ کہ اے بلوچستان ءِ اے کہ تئی دھرنا کہ جاری ایں، تو اشتعال پھیلائینگ ءَ ئے، مہلوک ءِ دل ءَ نفرت پھیلائینگ ءَ ئے، اسٹیٹ ءِ ہلاپ ءَ، حکومت ءِ ہلاپ ءَ، کہ ملک ءِ ہلاپ ءَ، اے حوالہ تو تئی موقف چی؟ ما 25 روچ ءَ اکدا اللہ تعالی ءِ نام نہ گتا، اکدا ما اے گتا، واجہ ما پرامن ایں، واجہ ما جمہوری ایں، واجہ ما آئینی ایں، واجہ ما آئین پاکستان ءَ من ایں، ما پاکستانی ایں، لہتے شناختی کارڈ بھی ما لہرائینتگ ءَ، مجھے قسم ورے ما پاکستانی ایں، ریاست ءِ خلاف نہ ایں، ادارے آنی خلاف نہ ایں، ما وتی بنیادی حقاں لوٹگا ایں۔ یکے انگا شک ایں بیاری مارا آب زمزم بیت اللہ چی بیاری مارا غسل بیدا، ما قسم ورگا تیار ایں کہ ما پاکستانی ایں۔ قرآن ءَ بیاری ما قسم ورے ما پاکستانی ایں۔ ما ریاست ءِ خلاف نہ ایں۔ اگاں سرٹیفکیٹ جاگہے رسی محب وطنی ءِ جنرل ءِ کرا، ما آئی ءَ بھی ضرور گرے مجبوراً کہ مارا محب وطنی ءِ ادا ڈیتھ سرٹیفکیٹ رسی، برتھ ما محب وطنی ءِ سرٹیفکیٹ بھی گرے۔ ادا برتھ ءِ یا ڈیتھ ءِ یا ہرچی ءِ ویکسین ءِ یا شین ءِ کرونا ءِ، ما واجہ محب وطن ءِ سرٹیفکیٹ گرگا ہوں تیار ایں، 200 روپے فیس ایر بکناں، 500، ایشی ءَ بھی ما گرگا تیار ایں کہ واجہ ما محب وطن ایں۔ ما دگہ مزید چی ثبوت؟ ترا پھانسی دات و نہ کنے ثبوت واسطہ کہ ما محب وطن ایں۔ ما اے بالکل غلط ایں۔ اور اے سن 48 ءَ چہ رند بھی ہمیں ہر یکے آپ لوٹی، لین لوٹی، وتی حقا لوٹی، گیس لوٹی، ادا غدار و دلار ایں، ادا غدار لگے بھی۔ باقی دو نمبر، اچھی تریاک باکاں، کرسٹل باکاں، شیشہ باکاں، آ محب وطن ایں۔ آئی پاکستان ءِ جھنڈا آئی گاڑی توکا ایر ایں، گاڑی توکا کرسٹل و شیشہ باکاں، آ محب وطن ایں۔ اور ما کہ پرامن آئینی جمہوری مردم ایں، وتی حقا لوٹیں، ما ہستیں غدار و دلار ایں۔ اے بس وتی وتارا را بے گناہ ثابت کنگ ءِ یک حربہ ءِ، حیلہ ءِ ایشانی۔ سر، بقول تئی تو گوشگا کہ بلوچستان حکومت ءِ کرا ہچ اختیارات نیست، یعنی ہما کہ لوٹ ہستے ہستے شم پورا بکنتے، ہمے واسطہ ہچ وھدے کہ ما دھرنا دیگا لوٹ پورا کن نہ بوگا۔ گڑا حکومت ءِ بالفرض رویہ پد شمے اے دھرنا، اے تک کدی تہ چچو وھدا اے تئی دھرنا چلی، تہ چچو وھدا تو اے مہلوک ءَ بالفرض ہمراہ کنے او اے دھرنا دیئے؟ مہلوک و دم نہ برتا، الحمدللہ شما گندگا ئے، اے مہلوک سرپد ایں کہ مئے مہلوک الحمدللہ دم نہ برتا۔ مہلوک جذبہ ءِ تہا ایں، مئے تعداد بڑھگا ایں، نوجوانانی عوام ءِ جذبہ بڑھگا ایں۔ انشاءاللہ ما جب تک مئے مہلوک مشورہ کنگ ایں، جب تک مئے مہلوک انشاءاللہ مشورہ کنگ ایں، ادا نندیں، ادا نشتگیں، دگہ جاگہ فیصلہ کنیں۔ مئے احتجاج بہرحال جاری ایں۔ ما حکومت ءَ را چو یل نہ دیں کہ آ ہستے بے بسی و نااہلی و نالائکی ثبوت بداں و آئی ءَ را چو انچو ما یلہ دیں۔ انشاءاللہ مئے احتجاج سلسلہ جاری ایں۔ سر، باز مردم ہمے ہم سمجھگا کہ باندگی شمئے کہ اے پاور شو بالفرض ہما کہ شمئے مزنی کہ ریلی بیتی، زہرشانی بیتی، ایشی ءَ چی پد بلکہ شمئے دھرنا ختم بیتی۔ یعنی اے باندگی ریلی ءَ چی پد شمئے چوشی نیکسٹ لائحہ عمل ہستے تو مہلوک ءَ را پیغام دے گوٹے؟ نہ، ریلی ءَ چہ بعد مئے دھرنا ختم نہ ایں، بلے مئے ڈیمانڈ ہمے بیتا کہ وزیر اعلیٰ و چیف سیکرٹری و کور کمانڈر اے سائن بیایاں، مئے گوما بننداں، مئے گپا گوش بداراں۔ آیاں اے گپا ایگری کتا کہ ما کائیں و دھرنا ءَ بعد، مئے باندے ریلی ءَ بعد اگاں اے سائن کایاں، مئے گوما ننداں، مئے ڈیمانڈاں گوش داراں اور گپ مئے چلگا ایں، انتظامیہ راہ دئیگا ایں۔ او چیزانا مئے سرا راہ داتگ انت کہ فلاں چیز ما عمل کتا، فلاں چیز ایک مدت عمل کنیں۔ 3 ماہ مئے کرا لوٹتگ ئے، چار چیز پنچ چیز بارے ما گوشتہ ما وتر وقت نہ دیں۔ و لہتیں چیز بارے گوشتہ کہ ما شما مارا 3 ماہ بدے۔ گوشتہ اے 3 ماہ اگہ معاہدہ، 2 ماہ معاہدہ، ما اے سائن مردم دستخط بکناں۔ وزیر اعلیٰ، چیف سیکرٹری، کور کمانڈر اے گارنٹی بدیاں، مئے معاہدہ سرا دستخط بہ بیایاں ادا میڈیا دیما اعلان بکناں کہ مئے کم مدت شمئے مطالباتاں پورا کناں، ما وتی دھرنا بارے مشورہ کنیں۔ سر، ہمے باز دیوان بوتگاں، اشانی ہمے گپے کہ بارڈر آ وڑ مکمل بالفرض پچ بوت نکاں، سیکورٹی ءِ سبب است، بازیں وجوہات استاں، چو کہ این آئی سی ءَ بس بچار و برو، آ ہم گوشگاں کہ طریقہ کار یہ سرا ہم بنائینن، آ بالفرض طریقہ کار یہ بہ بنائیں تے بارڈر ءَ یک سسٹم بکناں، روچ یا کہ دگہ ایٹیگ یا کہ دگہ کجام بھی یک سسٹم بکنن تے، گڑا آئی شما مطمئن بے، راضی بے؟ بچہ ما وا ما اے ہرچی وفد اتکا، ما گوشتا طریقہ کار لازمی ایں، المی ایں۔ طریقہ کار بغیر حادثات بیتگاں، اودا زمباد گاڑی ستکگاں، مئے برات است بالکل اشکر بیتگاں، او جلد بازی توکا حادثات بیتگاں۔ ما طریقہ کار قائل ایں، بلے ایف سی ءِ مداخلت مہ بی، ضلع انتظامیہ حوالہ بہ باں و آزادانہ اور باعزتیں روزگار مردم بہ بی۔ پہ لٹ سرا مردمانی توہین کنگ، مردمانا بے عزت کنگ، مردمانی توہین اے مہ بی۔ آزادانہ بہ بی، باعزتیں روزگارے بہ بی، ضلع انتظامیہ گوں وتی مہلوک ءَ بنندی، آئی مشورہ گوں ما ہرچ طریقہ کارے بنائینی مارا قبول ایں۔ سر، لاسٹ گڈی پیغام تو حکومت بلوچستان ءَ یا، پرچہ کہ اے تئی دھرنا چی ہمیچو سوال پیدا کی، منی حیال من تو شپ روچ من تو سوال بکناں، انگت گپ نہ لنتی۔ حکومت بلوچستان ءَ کہ مہلوک ءَ پیغام دیگ لوٹے؟ مئے مہلوک ءِ پیغام حکومت ایش ایں کہ انشاءاللہ ما شما یک جاگہ بیں، پرامن ایں، جمہوری، مئے طاقت پرامنی ایں۔ قانون ہم وتی دست ءَ نزیر ایں اور ما شما پرامن بہ بیں، جمہوری اور قانونی اندازہ وتی حقانی واسطہ انشاءاللہ جدوجہد کنیں۔ حکومت بلوچستان ءَ چہ ہمے اپیل ایں کہ آ قوم ءِ آواز ءَ بشکوں، غریب ءِ آواز ءَ بشکوں، ماہیگیر ءِ آواز ءَ بشکوں۔ اگر نہ اشکوں، آ طاقت ءَ استعمال کنگ لوٹی، طاقت ءِ زور ءَ، گڑا گوستگیں 70 سال ایں ادا طاقت استعمال کنگ ءَ رزلٹ و نتائج چی آں؟ طاقت ءِ زبان ءَ گپ جنگ ءِ بجائے قوم ءِ گوما بنند، قوم ءِ گوما مذاکرات بکن، قوم ءِ مسائلاں گوشدار و قوم ءِ تکلیف ءَ بمار و انشاءاللہ مسائل حل ءِ نیمگ ءَ بیا۔ شما ادا گندگا ئے، ادا ہزاروں تعداد مہلوک مزنیں کچے ءَ ادا ساڑی آں اور پشتا زالبول ہم ہستے، آ مزنیں کچے ءَ ساڑی آں۔ شما حق دو تحریک ءِ رہنما مولانا ہدایت الرحمان ءِ گپ ہمے اشکتن کہ آئی ءَ گوشت کہ باندا مئے مزنیں زہرشانی بیتیں اور ایشا چہ پد، ریلی ءَ چہ پد باندگیں مئے ہم اے دھرنا جاری بیتیں، جب تک مئے مطالبہ پورا نہ بنتیں اور مئے اے دھرنا چو جاری بیتیں۔ عکس کش امجد مرادی وریا، سرفراز شاہ، گدرشہ پوائنٹ، گوادر۔